الرحمن الرحیم۔ ممتاز طارق کوں ݙیہدے پیو وکھری ڳالھ دے نال۔ میں اپݨے علاقے دے بالکل نزدیک موجود ہاں تے اے روڈ آندا پئے، میݙا کیمرہ مین ݙکھیسی تہاکوں، اے سدھا انڈس روڈ نال لنکڈ اے، اے رستہ انڈس روڈ، جیڑھی ڈیرہ راجن پور روڈ ہے، اوندے نال منسلک ہے۔ اتھوں لوگ آندن۔ ول اے جیڑھا سامݨے رستہ ویندا پئے، اے چوٹی روڈ دے اتے لنک تھیندے، جام پور چوٹی روڈ کوں ملیندے آپس دے وچ۔ ہݨ جیڑھی وکھری ڳالھ ہے، او تہاکوں میں اے ݙسیندا ہامی کہ پھاٹک دے اتے تساں گاڈر ݙیہدے پیو، اے لا کے رستے دے اتے اے کھݙے مار ݙتے ڳئے اتھوں۔ اے لوکیں دا ٹپݨ آوݨ ونڄݨ کوں بند کر ݙتا ڳئے۔ ولا مزید وکھری ڳالھ اے ہے کہ اے ریل جیڑھی ہے اتھوں جیڑھی گزردی ہئی، کوئی سال دے قریب تھی ڳئے، بند تھی ڳئے۔ جیڑھے ویلے ریل چلدی ہئی، اوں ویلے اتھوں لوگ ٹپ سڳدے ہن، آندے ہن، ویندے ہن۔ جیڑھے ویلے ریل بند تھی ڳئی ہے، رک ڳئی ہے، کوئی سروس کائنی اتھاں ریل دی۔ ہݨ اتھاں اے گاڈر لا کے بند کر ݙتے ڳئے۔ ہݨ صورتحال اے ہے کہ کجھ لوگ جنہاں دے گھر ایں پاسوں ہن، زمین ایں پاسے ہے، او مطلب ہے اپݨی کھیت دے وچ کم کار کرݨ واسطے چھوٹا موٹا کم، موٹر سائیکل تے کھاد دی ٻوری چا کے ٹپ ویندے ہن، یا کوئی جنس کٹا بوٹا چھوٹا موٹا رکشے دے اتے لݙ کے اپݨا گھر گھن آندے ہن، او انہیں دا بند کروا ݙتا ڳئے۔ اتھاں جتھاں اساں کھڑوں، اتھوں جام پور 4 کلومیٹر ہوسی، او تک کوئی پھاٹک کائنی۔ ایں پاسے ونڄو پئے تے ہک چوک پڑانگ وستی چھینا روڈ ہے، اوندے اتے پھاٹک ہے، او ہی اتھوں کنے 3 کلومیٹر دور ہے۔ ہݨ کہیں کوں اگر ریلوے لائن عبور کرݨی ہے کجھ تھوڑا ٻہوں چا کے، تو او 3 کلومیٹر ایݙے ویسن یا 4 کلومیٹر جام پور ݙو ویسن، تو گزر سڳسن، نہ تو نہ گزر سڳسن۔ لیکن موٹر سائیکل، سائیکل والے تو شودے ایݙو اوݙو تھی کے گزردے پن۔ تے میکوں ریلوے والیں دی اے انوکھی منطق سمجھ نہیں آئی۔ باقی ساݙا اے ریلوے منسٹر اوندیاں ڳالھیں سݨو چا تے دل آہدے کہ اگر ملک کوں بحران وچوں نکال سڳسی تے ایہو بندہ ہوسی، نہ تے ٻیا کوئی کائنی۔ اوندے کم اے ہن کہ الحمدللہ جݙݨ دا وزیر بݨے، ریلوے اتھوں ہک ادھ ریل جیڑھی ٹپدی ہئی، او بند تھی ڳئی ہے۔ اجازت ݙیسو، اللہ حافظ۔